شغل شوكة شمكة نمونا لو شغل شوكة شاما واب ما نستي شاركة وابكا الله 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 الكنا باتشيغا باتشيغا السلام عليكم السلام تمونا واشي جورة تدد شوك واشا دي شكرا الحمد لله شكرا بك لو شغل شوكة رمى شاما واب ما نستي شاركة واب كنو نمونا كيلي دنو واب سكشيا شو مكا بچا برمك دانا لابكا نونو كي تاب چوني ودا نونو كنگا تاب كي بي مات ما دوشگين تاب اي چرابا راوك ناما نسا دوران دا بورت داكترا اچ اما اي گولي دو نمبر گولي دو نمبر شو مكا بچا گولي دو نمبر امي سيپاتن دوا دو نمبر ها شوكوا تاب رو مردمي مروا ساها زورتا هرکا واب كوازا لابين گواتين نترو دو نمبر انو غولي دو نمبر دوا دو نمبر درمان دو نمبر اتا كه ورغ دو نمبر انوگه انوكش بیا كه دو نمبر دان درت كا اين مول كه تيگرا پهل اينو بي دور ايك دو نمبر ايك ڈاکٹر ش بیا كه فروٹ بره موسم بي او ام کوٹک بره مے کوٹک جنا سوچن كه شركن بو مزام بيبا اي تک دو نمبر تمہارا الله جن نے قیامت ها اي مني ارا بي دو نمبر اي تو دي كشا او تھوڑا بو درو دو نمبر او درو دو نمبر مارو الله جن دي او مارو ساز اٹا مارو وسي نيستي او روکشن بیا بچ نمنا تو چوک مرو نن کو شری زور بیا ہاں نری امم تمبل نکا پد برو دوشا اور نن کو شری زور بیا شودی کی دوشی نچ نہ ورت بس شری او تو بھر شوک نہ بوس لکھن دین نے تو نزانے بلکہ بزو زبر دوکان برو زور بیا کاری کو تو لے کدا این نمونا ونا اثر پدی او شک مالک کی مدد نہیں نا یار بر بر چیز رت کے یا چے بودا ایک امبا ما دیگر چیز رت دے دیگر چیز رت کے تے تے گونڈی ون کرنے استے ہم ہم اکے نے بی بر بر کو جا ودا گے نو ہم ہستا تے شاری گڑا ما شتا او ما چوکي آل گير گاتا شر شر بر سلامت بات ما تو کدي آل گيري او شر برو الله با اٹھے تو کم ہو رم دم لے جا ہو مو ہستا گی واب تیری آنکھوں تو نظر نہیں دم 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 دوکان والا شیری بده چونی شیری شیری چونی شیری چونی نی کاغذ گل دستا ہے شیری بنا دے بندے یہ وڑی نی بچے الیکٹروجن دو نمبر بدے اینا ایک دو نمبر میں نظوری یہ دو نمبر ہی نہیں ہے نام دو نمبر ہی میری دو نمبر میں نظوری منا یہ چٹھی تو کانچو لکھ کے تا دو نمبر شیری بدے یہ کیا لکھ کے تا دیا میں دو نمبر نظوری یا کی بدے ਇੱਕ ਨੰਬਰ ਹੀ ਬਤੇ ਇਹ ਕਿਆ ਲਿਖਤਾ ਇਹ ਦੋ ਨੰਬਰ ਹੈ ਇੱਕ ਦੋ ਨੰਬਰ ਨਾ ਸਮੇ ਬਾਬਾ ਇਸੇ ਨਾਮ ਦੋ ਨੰਬਰ ਹੀ ਦੋ ਨੰਬਰ ਹੀ ਨਹੀਂ ਇਸੇ ਨਾਮ ਦੋ ਨੰਬਰ ਹੀ ਬਰੇ ਮਸ਼ੀ ਲੋਕਾ ਕੋਸ਼ੇ ਦੋ ਨੰਬਰ ਨਜ਼ੂਰੀ ਅਮਾ ਕੋ ਮਜ਼ਦੂਰ ਦੋ ਨੰਬਰ ਮੋ ਨੰਬਰ ਬੜਾ ਬੜਾ ਕਸ਼ੀ ਕਸ਼ ਤੇਰਾ ਬੜਾ ਇਹ ਕੰਗਾ ਛੇ ਬਲਾ ਹਾਂ ਸ਼ਰਾ ਦੇ ਸ਼ਮਾਰ ਆ ਰਾਦੇ ਦੋਖਾ ਨਾ ਬਰ ਲੋਗਾ ਬਰੋ ਕਸ਼ੀ ਚਮ ਕਸ਼ੀ ਬਰੋ ਨੀ ਸ਼ਿਰ ਬਰੋ ਸ਼ਿਰ ਬਦੇ ਨੀ ਇਸਤੇ ਦਰਾ ਦਰਾ ਦੋ ਨੰਬਰ ਦਰਾ ਮਰਦਮ ਕੋਸ਼ੇ ਦੋ ਨੰਬਰ ਦਿਆ तो गोशे बाकी नमुना ये चुना तो दो नंबर ही दिया तो शे नोनो बीमिरी तो जाब रहे दरा रहे दरा दरा नहीं एक नंबर नहीं बोल दरा दरा रोज दरा मार दरा दरा मरी मैं क्या रस पूछता रा نمونه شیر کجا ہے اما منو دو نمبر ہی دات گی چی دات گی دو نمبر ہی گوشی دو نمبر ہی گوشی لال بیمیری گڑا شیر دو نمبر ہے تو نا کو دو نمبر مزور من لو نو کری شیر نا دو نمبر تے رپل بجنا آ جانی نے کہہ رہا نا گو ما کدی کو
ہم تو وای زال کو کرا گوش گاتے کہ دو نمبر نو نو بیمار تو بلیا پرو تو مچ نو دو نمبر گور دو نمبر اشر نام دو نمبر بیو دا شر زار دے ما بی بگر دور تو ہم من گور کی تو دو پودنی لگ چکی جو اے زار تو اجا گور رو کو ہاتھ کے بادشاہ کا کچھ پتہ آ گیا نظر رکھ میں نہیں آ تو بادشاہ تے نا تیرے کرن دے نقصان دے ماری مگر تو کو والا کچھ بدے زار دے او جری بیا حال کر لے ایک بات میں کا کا چوک میں گورے لینا لینا پنا بچے گا بچے اللہ بس لا پگواتے تو یہ جانی نے کہہ رہا نا گوشت کا گائے تک دو نمبر ہے بیمار کا نا بابا آن کا دو نمبر ہے بلے شیر نام دو نمبر ہے تو زم تو جو دین ذر رہا اب یہ بکر رہا دے یا گور روکی کو ترہ کلان دے بے گوشت نمونا نام شما زار دیے گی نہیں ہو زار دیے گی نہیں شارے کو تو یہ لے کر دا یہ ربو دا کوئی ناس رفا دے اچھا تو کے مہارا من دنگی جاتا سبور سبور